یار، چاول کی کاشت میں نے لگا لی، اب کھاد والا ہی پیسے مانگ رہا ہے، ڈیزل والا ہی مانگ رہا ہے، اب بہت پریشان کر کے رکھا ہوا ہے یار، کیا کرے؟ یار، میں اس بندے کو کب سے دیکھ رہا ہوں، یہ یہاں پر پریشان بیٹھا ہوتا ہے۔ چلو، اس سے پوچھتا ہوں، شاید اس کی پریشانی کا کوئی حل نکل آئے۔ السلام علیکم بھرا۔ وعلیکم سلام۔ ادا، کیا حال ہے؟ خیر ہے؟ ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے یار، ٹھیک ہوں، بالکل بہترین ہوں۔ کیوں پریشان ٻیٹھیں؟ اڄ اٹھویں ݙیہاڑ ہے، میں اتھوں لنگھدا، توں سویرے سویرے نال پریشان تھیا ٻیٹھا ہوندیں۔ یار، میں اگر یہاں پر پریشان بیٹھا ہوتا ہوں، تو کیا میرا ہمسایہ لگتا ہے؟ یہاں پر آ کے میرے سے پوچھنے لگ گیا۔ اصل وچ میرا بھرا، میں ہک کتاب لکھیندا پیاں تے اوندا ہک ادھ صفحہ رہ ڳئے۔ میں جیڑھے پریشان لوکیں کوں ݙیہدا نا، پریشان ٻیٹھن، انہاں کول ونڄ تے پچھدا انہیں دا پریشانیاں، ولا انہیں دیاں پریشانیاں کتاب لکھیندا۔ ہݨ ہک صفحہ رہ ڳئے، توں اپݨی پریشانی ݙسا تے میں ولا اونکوں پورا کراں۔ میں جو ہݨ اب تیرے کو اپنی پریشانی بتاؤں، تو تو میری بات جا کے میراثی کو جا کے بتا دے گا۔ وہ سارا دن ڈھول پیٹ پیٹ کے میری بات کا ڈھنڈورا بنا دے گا۔ یار، توں اپݨی پریشانی میکوں ݙسا، میں اپݨی ڈائری کوں پورا کر تے سٹوڈیو میں رکھیساں، وچیساں ایں ڈائری کوں تے میکوں کجھ پیسے ملسن۔ یار، ڈائری دے منہ والا، تیکوں اپݨی ڈائری دی چاہیدی ہے، ساݙی پریشانی دا تیکوں مسئلے دا پتہ ہی کائنی۔ توں اپݨی ڈائری دے پچھوں لڳا رہ، ڈائری دے پچھوں، میں لکھ تے سٹوڈیو میں سٹیساں۔ توں تے پیسے گھدو، اساں جیڑھے بھرݨے لوکیں کوں۔ اچھا یار، میں تیکوں اپݨی پریشانی ݙسینداں، پوری کہاݨی اپݨی تیکوں سݨوینداں۔ تیکوں پتہ لڳے تے ٹھیک ہے، نہ تے پچھے ولا جیویں دل آکھسی اونویں کریسوں۔ میں پہلے مزدور ہم، ݙاند ریڑھی گھدی ہم، میݙا چنڳا بھلا روزگار چلݨ پئے ڳئے، میں اپݨا شام دا کنی بھاڄی دے پیسے کما آندا ہامی۔ گھاہ مہنگا تھی ڳئے۔ اچھا، میکوں ہݨ تیݙی پریشانی دا پتہ لڳے، کیا ݙاند مر پئے؟ وے بُتھا را کاٹا، جو منہ وچ دے کڈھی ویندی وے نامرادا، توں پہلے میݙی پوری ڳالھ سݨی؟ ایویں وے ٹبوک کر ڳئی۔ یار، ݙاند ریڑھی تے میں چنڳا بھلا گزارا کیتی پیام۔ گھاہ جو زیادہ کھاوݨ پئے، میں اونکوں ویچ چھوڑیے۔ ولا میں ڳیا سی، ایویں آوارہ پھردا ودا ونڄ تے کھوتا ریڑھی چا گھدم۔ ول میݙا کاروبار چنڳا چلݨ پئے ڳئے، میݙا سرکٹ گھر دا ہر شے۔ میں شام کوں جو آواں، کھوتے کوں ودھا کھڑاواں، سریاں دی لپ چا سٹاں۔ او اپݨا کھاواں تے ٹنڈی ٹیٹ تھی کھڑدا۔ اچھا، او ٹیٹ ایویں تھیا کھڑا جیویں توں ہݨ سانڈ بݨیا ٻیٹھیں۔ میکوں لڳدے تیݙا کھوتا چوری تھی ڳیا ہوسی۔ یار، تیکوں پتہ ہی میݙا کھوتا کپڑے کیڑھے پاتی ودا؟ مٹی کلر دا قمیض آ، سلوار جیڑھا نی لکیر دار ہئی۔ وے، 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 میݙے کپڑے کوں ݙیکھ تے توں میکوں کھوتا بݨے۔ میݙی خیر ہے، توں اپݨی کہاݨی ݙسا، میکوں کتیاں کوں نہ پٹ۔ اچھا، اچھا، جھلی، جھلی، ہݨ تیکوں تے کھوتے کوں فرق کائنا، میں جو ہݨ آکھے چا، او کپڑے ہی میں واقعی پاتی ودا۔ اچھا، ہݨ تیکوں میں اوریجنل اپݨی کہاݨی ݙسیندا پیاں۔ کھوتا میں ویچ چھوڑیا، سارا کجھ اپݨا کھاتا بند کر ݙتم، پیسے شیسے جیڑھے رکھی کھڑا ہم، میں ونڄ تے مستاجری چا گھدی ہے زمین۔ آن تے چاولیں دی کاشت کر ݙتی ہے۔ چاول رہا ݙتم، کھاد آوݨ پئے ڳئے، ڈیزل آوݨ پئے ڳئے، ہر شے خرچہ ایویں میں تن تے کیتم۔ کل میں ڳیا دکاندار کلے، او میکوں آکھدے، تیݙا میں جیڑھا ڈیزل ݙیندا رہ ڳیا، 700 روپے کلو ݙتم۔ ولا میں اتھوں ہٹیاں۔ ایجنسی والے کولوں تے تھی گھدو بھی ڈیزل دا سوڑ گھدم، ہوں والے تاں ہاں سڑیا ودے۔ اچھا، میں آکھیا کھاد والے کولوں پتہ کیتی ونڄاں، کیا حساب بݨیا۔ کھاد والے کولوں ڳیا، یوریا دی بوری 3800 روپے دی۔ ہݨ سریاں دا حالات ہے چاول دا۔ میں ہݨ ہنیں دا کھاتا پورا کراں، مستاجریاں ݙیواں، یا ہݨ اپݨا گھر چلاواں۔ کاکا، میݙی کہاݨی تے ایہا ہے، میں ہی وجہ کول پریشان تھیا ٻیٹھاں۔ وہ زکوٹا جے نو۔ اچھا بھرا، میں تیݙی کہاݨی تے سݨ گھدم۔ بہرحال، توں اپݨی جاہ تے پریشان ہیں، میݙی ڈائری پوری تھی ویسی۔ توں ہݨ جیویں کریں کر، بھاویں تیکوں کتے کھاون تے بھاویں گݙی کھاون، میں کما گھدم۔ چھٹی، اجازت تھی ڳئی۔ تیکوں اجازت، توں ہݨ خیر تے چڑھ۔ جھلیسن تیکوں کاں کتے۔ اے کتھوں آ پیا ویسا کوٹے دے منہ والا؟ ہتھوں میݙی زیادہ پریشانی ودھا ڳئے۔